بسم الله الرحمٰن الرحيم سنڌي ٻولي ۾ طريقه عاليه قادريه راشديه يعني امام العارفين حضرت پير سائين سيد محمد راشد روضي ڌڻي قدس الله سره العزيز جي خانقاه شريف جي قادري مشائخن سڳورن جا اسم مبارڪ ۽ مناجات بدرگاه قاضي الحاجات پيش ڪجي ٿي. جيڪا اسان جي استاد حضرت سلطان الواعظين علامه مفتي عبدالرحيم سڪندري رحمة الله عليه جن جي ٺاهيل آهي ۽ سنڌي ملفوظات صغير صحبت نامي جي مقدمي ۾ موجود آهي. حمد لائق آ هميشه ڪبريا جي واسطي ٿي ثنا سونهين محمد مصطفيٰ جي واسطي. بعد حمد ۽ نعت جي صلوات پڙهجي دم بدم سيد الابرار احمد مجتبيٰ جي واسطي. سڀ صحابن اهل بيتن جي مٿان سهسين سلام صالحن ٻانهن ولين اتقيا جي واسطي. ڪر عطا ارشاد سان پنهنجي محبت يا خدا سيد الڪونين ختم الانبياء جي واسطي. تون نه ٽارين ڪير ٽاري، تون ولهن جو واهرو، حل ڪر مشڪل منهنجي مشڪل ڪشا جي واسطي. پيار پيالو پرت جو حضرت حسن بصري طفيل، ڪر نظر منهنجي مٿان هون دل صفا جي واسطي. اهنج اوکايون مدايون ميٽ منهنجون يا خدا، حضرت حبيب جمي سخي صاحب حيا جي واسطي. سرفرازي سا سدائين سرخرو رک قادرا، خواجه دائود طائي بيريا جي واسطي. فضل فرما اي فڪر دنيا سدا سڀ دور ڪر، رحم ڪر معروف ڪر خي رهنما جي واسطي. معاف ڪر منهنجون خطائون عيب ڍڪ امداد ڪر، سري سختي سيدي علم الهديٰ جي واسطي. ڪر نه ڪڏهين قادرا محتاج ڪنهن جي در اڳيان پير بغدادي جنيد پارسا جي واسطي. نور سان ڀرپور ڪر سينو صدم معمور ڪر شيخ شبلي بوبڪر بدرالدجيٰ جي واسطي. درد داور ڪر دفع ڪڍ رنج راحت ڪر نصيب شيخ يمني پير ڪامل ذوالعلا جي واسطي. ڪر عطا توحيد پنهنجي عبد واحد جي طفيل تنهن تميمي پير ڪامل دلربا جي واسطي. ذوق ذاتي ذڪر جو سائين سدائين ڪر عطا بوالفرح طرطوس واري حق نما جي واسطي. ڪامل قريشي ڪارڻي جي عشق ۾ راحم رها بوالحسن قرشي علي صاحب رضا جي واسطي. هر مهل همراهه ٿي دشمن دفع ڪر يا خدا خواجه مخزومي مبارڪ مقتدا جي واسطي. غوث اعظم جي محابي درد دک مولا مٽا بي ڪسن جي ڀرجهلي غوث الوريٰ جي واسطي. خاص خوشيون ۽ سڪون قلب ڏي ڏاتار تون سيدي عبدالوهاب نور الهديٰ جي واسطي. شيخ سيد نصر نصر الله طفيلي يا خدا ڪر عطا تون نصر تون نور الهديٰ جي واسطي. صاف سينو ڪر سندم عرفان جو ارشاد ڪر سيد سچي صوفي سخي صاحب حيا جي واسطي. ناهي ڪو سهڻو عمل رحمت سندي ڪر ڪا نظر فضل ڪر احمد سخي صاحب سخا جي واسطي. داورا دارين جي سائين سعادت ٿو گهران خواجه مسعود محبوب خدا جي واسطي. قبر ۽ سڪرات ۾ ساڻي ڪجان سيد سچو مرشدي سيد علي ماهي لقا جي واسطي. خاتمو بالخير ٿئي ايمان سا دنيا ڇڏيان مير عالم شاهه سيد پيشوا جي واسطي. قادرا منهنجي قبر کي نور سان ڀرپور ڪر شاهه شمس الدين محمد مقتديٰ جي واسطي. لحد منهنجي ڪر ڪشادي بندگي بزرگ طفيل شاهه محمد غوث تاج الاولياء جي واسطي. سوڙ سختي سڃ ۾ سولي ڪجان سائين سچا شاهه ثاني عبد قادر رهنما جي واسطي. آ اڳيان اوکو اڙانگو، سو سفر سولو ٿئي، سيدي عبدالرزاق ڪهف الوريٰ جي واسطي. داورا ديدار پنهنجي سان ڪجائين سرخرو، شاهه حامد متقي حامد خدا جي واسطي. حوض ڪوثر مير مرسل جي منجهان پرڪش پيار، شاهه ثالث عبد قادر باوفا جي واسطي. عفو ڪر عصيان منهنجا يا ارحم الراحمين، شاهه شمس الدين ثاني ذوالحيا جي واسطي. ٻاجهه پنهنجي ساڻ ٻيڙو بحر مان باري بچاء، شاهه رابع عبد قادر دل صفا جي واسطي. دردمندن جون دعائون التجائون سڀ اگها، شاهه شمس الدين دائم اصفيا جي واسطي. گنج خاني مان ڏيئي پهراء پازي پانهنجو، گنج بخش شاهه حامد حق نما جي واسطي. راهه کان بي راهه هرگز ڪيم ڪر مولا مٺا، شاهه شمس الدين رابع رهنما جي واسطي. آل ۽ اولاد منهنجي کي سدا صالح ڪجان، شاهه صالح شهسوار اولياء جي واسطي. شاهه خامس جي طفيلي کول در اسرار جا، عبد قادر آخرين شاهه هديٰ جي واسطي. پير سائين پٽ ڌڻي صدقي دعا منظور ڪر، ان شهيد حق مٺي محمد بقا جي واسطي. مرشدي روضي ڌڻي جي رشد جو ارشاد ڪر، پير محمد راشد راهه هديٰ جي واسطي. رشد وارو رنگ ريٽو صاف سهڻو ڪر عطا، صبغت الله شاهه مقبول خدا جي واسطي. دين دنيا جا سڀئي دشمن دفع ڪر يا خدا، ان علي گوهر سخي عاشق خدا جي واسطي. دائما درگاهه دلبر پير جي قائم هجي، پير حزب الله سائين اولياء جي واسطي. تا قيامت فيض جاري رک مٺي مرشد سندو، سيد علي گوهر سخي شاهه اتقيا جي واسطي. شاهه مردان شاهه اول جي طفيلي يا رحيم عمل ۾ اخلاص ڏي پنهنجي رضا جي واسطي. منجهه طريقت تازگي ڏي نور ۽ عرفان جي، صبغت الله شاهه سورهيه بي ريا جي واسطي. منجهه طريقت تازگي ڏي نور ۽ عرفان جي، صبغت الله شاهه سورهيه بي ريا جي واسطي. عرض عبدالرحيم جا مولا مڙئي مقبول ڪر، شاهه مردان تاجور بحر سخا جي واسطي. انبياءن اولياءن جي محبت ۾ رها، سڀ صحابن اهل بيتن باصفا جي واسطي. رک سدا آباد امت مير مرسل ڄام جي، مومنو آمين چئو دائم دعا جي واسطي. وصلي الله تعالي علي خير خلقه سيدنا و مولانا محمد وعلي آله واصحابه وازواجه واهل بيته وذرياته واحبائه وعلماء امته وصلحاء ملته اجمعين برحمتک يا ارحم الراحمين.